فرمان ہے۔ او صحیح بخاری اچ ہک ولی ہے، میݙے ݙیکھیں، دعا کھڑا کریندے، عبادت کھڑا کریندے۔ اماں سݙیندی ہے، اوئے جریج آ، اوئے جریج۔ دل خیال آئے، ہک پاسے اماں ہے، ٻی پاسے عبادت ہے۔ اماں دی خیر ہے، عبادت نیتی ہے۔ اڳلے ݙینہہ اماں سݙے، آہدے اماں دی خیر ہے، عبادت ضروری ہے۔ تریجھے ݙینہہ اماں سݙے، آہدے اماں دی خیر ہے، عبادت ضروری ہے۔ ترائے ݙینہواریں دے بعد اماں وی آخر تھک ڳئی ہے، آہدی ہے، اوئے پترا، وݙا ہئیں عبادت گزار، او تئیں تیݙے اتے موت نہ آسی، جے تئیں گندی عورت دے متھے نہ لڳسیں۔ اماں ایندی مر ڳئی ہے، ایں جنگل اچ ونڄ کے خیمہ لائے، عبادت کریندا پئے۔ ہک عورت آئی ہے، اوں گناہ دی دعوت ݙتی ہے، انکار کیتس۔ اوں آکھے، تیں انکار کیتے تے ایݙے ݙیکھ، بدنام کریساں۔ ڳئی ہے، اوں ہک ٻکریاں دے چرواہے نال اوں غیر اخلاقی جرم کیتے، اتھوں حمل ٹھہریے، وضع حمل دے بعد ٻال چا کے وستی آلیاں کوں کٹھا کر کے جریج دے خیمے اچ آ ڳئے۔ انہیں ساریاں ݙٹھے جریج سجدہ پیا کریندے، کہیں ݙانگ ماری ہے، کہیں پتھر ماری ہے، کہیں وٹا۔ ساکوں جیویں کوئی پتہ تے نہیں لڳدا نا، ایویں کئو تے ݙانگ، نہ کݙو پچھا نہ ڳچھا۔ سارا اوندا خیمہ پٹ سٹے نے، مار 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 کے اوکوں لہو لہان کر سٹے نے، بے ہوش کر سٹے نے۔ جریج آہدا پئے، میݙا قصور ݙس۔ اچھا، قصور؟ وݙا جوان آ ڳئیں، وݙا نمازی آ ڳئیں، وݙا عبادت گزار آ ڳئیں۔ اے عورت کھڑی ہوئی ہے، اے آہدی ہے، ٻال جریج دا ہے۔ خیمے دے بہانے، عبادت دے بہانے، اتھاں حرکتاں کریندا رہ ڳئیں۔ آ کٹے نے، آ کٹے نے۔ اوں آکھے، میݙی سݨو، جلے تھکن، سݨا۔ اوں آکھے، میں نہیں کیتا، اے ٻال میݙا نہیں۔ انہاں آکھے، تیݙا؟ وت اڳوں ٻی ڈرامے باز، تیݙا ٻال ہے۔ ہݨ سݨیں۔ اے آکھݨ لڳ ڳئے، اچھا ایویں کرو، اے ٻال میݙے سامݨے گھن آؤ، ایں ٻال کے پچھدے ہیں، اگر اے ٻال میݙا آکھے تے جو تہاݙی سزا میکوں قبول ہے، اگر اے ٻال میݙا نہ آکھے، ول کیا کریسو؟ وت مارݨ لڳ ڳئن، بھئی سڄے ڄائے ٻال وی الیندے رہندن۔ ٻال کولوں کیویں پچھوں؟ اوں آکھے، یار پچھݨ تاں ݙیو۔ ݙو رکعت نماز پڑھی سی، ݙو رکعت نماز پڑھ کے ٻال دی دُنی تے ناف تے انگل رکھی اس۔ آکھے سی، ݙسا وے پترا، من اباک؟ تیݙا ابا کون ہے؟ تیݙا پیو کون ہے؟ ٻال الا پئے، آکھݨ لڳے، ہو ابی الرواعی، جیڑھا ٻکریاں دا چرواہا ہے، او میݙا ابا ہے، جیڑھا ٻکریاں دا چرواہا ہے، او میݙا ابا ہے۔ سارے قبیلے آلے بابے جریج دے پیریں اچ ڈھہے پئن۔ آکھنے، اوئے اللہ دا ولی ہیں، ساݙے حق اچ پلوتا نہ کریں، بد دعا نہ کریں۔ ٻال کے پچھئی، ٻال الا پئے، ساکوں بد دعا نہ ݙیویں۔ اوں آکھے، ایندے اچ تہاݙا قصور نہیں، کٹھے تھی آؤ، میں تہاکوں اصل وجہ ݙسینداں۔ انہیں آکھے، کیا وجہ ہے؟ آکھݨ لڳے، وجہ اے، میں خلاصہ ݙسیندا پیاں، جے جیڑھے وݙے عبادت گزار بݨ ونڄو، اپݨے ماواں دا دل نہ ݙکھایا کرو۔ میں کھچا کھا گھدے، میں نتیجہ ݙیکھ گھدے، میں نماز پیا پڑھدام، اماں میکوں سݙیندی رہ ڳئی ہئی، لیکن میں اماں دے سݙ تے جواب کائنا ݙتا۔ اماں دی بد دعا میکوں لڳی ہے، میݙے نال حشر تھیا پئے۔ میں اللہ دے ولی جریج دی اے ڳالھ ایویں، خیال کرائے، خیال کرائے، اپݨی ماواں دا دل نہ ݙکھائے۔ عالم بݨ ونڄو تاں تاں وی دل نہ ݙکھائے، سخی بݨ ونڄو تے تاں وی دل نہ ݙکھائے، عبادت گزار بݨ ونڄو تاں دل نہ ݙکھائے۔ اللہ فرمیندے، وقضی ربک الا تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔